چې خپګان د مېن په خپګان نشتا دا سیخ کاری چې مې زله د جانان نشتا دا حکمران دی شه کولیا سبدر توایم دمر پوشا د خستو په یو زکی توان نشتا دا خوا خو گیاران زکرانا از غلی دا پدی چی منن هغا دوران نشتا پلی لاری دی داروشا ملن جانا ستا درنس گوره دوا پجیان نشتا مور جان کلب بابا رازی ماد سہرا سفڑ لی ندی مرمدا شک پزان زما رازی پٹو لو رس کی مخند لی ندی اورم ناری د مزدورانو پنو خسوک تا پوس چا مزدور نہ کوی ہر گڑے د زہرو گٹ تے روی خسوک نظر پہ د قریب نہ کوی رنگ می زڑی کی وار خطا ہے مزا موری غرما پاول گتی رشولا پا انتظار کی دا بابای مزا دا سحر سخت را نهی رشولا دا خود ظالمی پا جڑای مزا را کڑوڑی لوگ مڈی رشولا سخت دا یو بل سیوا رازی دا سی وقت نامی دلی ندی مور جان کلب بابا رازی ما دا سحرا سخوڑلی ندی مرمدا شک بزان زما رازی پٹولا ورس کی مخندلی ندی بچی اپلار چی دی سحر وطلو ویلی خزی کور کی سنشت دے مخیرا وارو بہر وطلو ماورتوی چای چی نیوڑا نشت دے سلگونی ولی او نهر وطلو هر سجدی رخو منکر نشت دے مجاڑا مالا ہم جڑا رازی اللہ دولو کی سوک وجلی ندی اورم ناری دا مزدورانو پنو خسوک تا پوست چا مزدور نکوی ہر گڑی دا زہرو گھٹ تیروی خسوک نظر بید قریب نکوی موری خرما دا گاونڈیانو کرا سپخی دا ما اوری دل موری چنو منگ غریبانو کرا مال دی ولی نغخت الموری وی بی حساب دا خانانو کرا دانی چیخ پل کور توڑ الموری یم بخت نمال حیا رازی تروس چانمی غخت لی ندی مور جان کلب بابا رازی ما دا سہرا سخوڑ لی ندی مرم دا شک بزان زما رازی پٹولو رس کی مخند لی ندی بچیا حقا زمانا نشت دے چی بادشاہانو بگشتو نکول دمینی حقا پیمانا نشت دے دخوار غریب چی تبوسو نکول دا ایمان حقا خزانا نشت دے چی یو بند پا بل ترسو نکول کل تیر وقت پا بیر تبیا رازی اجاز ملنگ سوک را غری ندی کی نظما بچیا سبر وکا ستا بد سکول خکولی جامی جوڑی کم بیا بدی وچی پندی ناوی نما سپلی بطال دمزی جوڑی کم دادا جی ننی ولی نجوڑوی چی پام زولو کی شمسیال بابا زمچی ملگرو تمی زیرے وکم بدی خبران شم خوشال بابا کی نظما بچیا سبر وکا حقیب کی نظما بچیا سبر وکا نن مزدوری میں لگی دلی ندا خودے گوچتا دا سی دی دلے نشم چرت میں دا سی ارز لی دلی ندا کمکم ہیرائل پلاسٹانک صرف ایک ہفتے میں بال گرنا بند بالوں کو لمبے گنے سیاہ اور چمکدار بنائے خشکی سکری کا جڑ سے خاتمہ کرتا ہے خصوصاً رات کو سوتے وقت بالوں میں مالش کرنے سے بھرپور و پرسکون نیند کے لیے نہایت مفید ہے ہر قسم کی کیمیائی مرکبات سے پاک ہیں